السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين. أولئك الذين هداهم الله فبهداه مقتده. قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ بانکیں مات ءُ گہاراں۔ ذلك هدى الله۔ ہمے گپ ءُ تفصیل کہ بیان بوتنت کہ اللہ رب العزت ءَ حضرت ابراہیم علیہ السلام ءُ چہ آئی کٹم ءُ چہ آئی نسل ءُ اوبادگاں بازیں مردمے گچین کرت ءُ درچت ءُ آیانا ہدایت دات ءُ راہ راست ءِ سرا کرت، پہ انساناں رہشون ءُ رہبلد کو۔ فرمان کہ ہمیش انت اللہ ءِ ہدایت، اللہ ءِ داتگیں ہدایت ءُ رہشونی۔ يهدي به من يشاء من عباده، کہ اللہ رب العزت چہ اشی ہر کسا کہ بلوٹیت وتی بندیاں ہدایت دنت۔ چہ وتی بندیاں ہر کسا را کہ ہدایتی دیگ بلوٹیت، آیان ہم اللہ رب العزت ہمے راہانی گورا پرینی۔ آیان ہم ہمے راہانی روگ ءِ ہمت ءُ توفیق دنت۔ ہمیش انت اللہ ءِ داتگیں ہدایت۔ ءُ شر بزانت کہ ہمے مردم کہ انقدر اللہ ءِ کرم ءُ فضل ءُ مہربانی انت آیانی سرا، ہمے مردم ولو أشركوا، ہمے ابراہیم علیہ السلام یا چہ آئی نسل ءُ اوبادگ ءَ اہتگیں ہمے مردم کہ آیانا ہر یکے ءَ را وتی وقت ءِ تہا اللہ ءَ گچین کرتا ءُ وتی وقت ءِ انسانانی سرا مستری داتا۔ ولو أشركوا، ہمے ہم اگر شرک بکناں، لحبط عنهم ما كانوا يعملون۔ آیاں ہر چی کہ کرتا، آیانی اللہ رب العزت اے تمام کرتگیناں ناکارہ کن۔ یک بے توم بی یک چیزے، کشار مردم کشی۔ این موقع ءَ ہر یک علتے گی، آزارے گی کہ ہمے کشار بے توم بی، ہشکیں پلارے، ہشکیں، انچو اوشتاتا بغیر حیوانے، دلوتے ہم انچیں وقت بی کہ آرا حیوانے ہم نوا۔ أولئك الذين آتيناهم الكتاب۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا امت دوئینا اے چیز پیش دارے۔ أولئك الذين آتيناهم الكتاب، ہمے مردمان کہ ما آیانا کتاب دات۔ آیانی سرا ما وتی کتاب نازل کرتگاں کہ ہمے کتاب ءِ حکماں آ بزورنت ءُ وتی دور ءُ زمانگ ءِ انسانانا خدا پرستی راہ ءُ رہبنداں سر ءُ سوج بکننت، آیانا نیکین ءِ گورا ببرنت، چہ بدین ءُ سلین ءَ آیانا دور دارگ ءِ جہد بکننت۔ ءُ کتاب ءِ ہوری ءُ ہمراہی ءَ، والحکم، ما آیانا اے کتاب ءِ علم ءُ اے کتاب ءِ فرمان ءُ حکمانی مطابق ءَ زندگی گوازینگ ءِ آرڈر ءُ دستور ہم داتا۔ اے کتابانا حکم ءُ فرمان ما، اے پیم بکنے، اے پیم مکنے۔ چونکہ بنی اسرائیل اگر جندا بچارے کہ آیانا چی گوشگ بوت، وقتی کہ چہ فرعونی لوپا بچتا، بازیں کارے آیانی دل ءَ لوٹت و حضرت موسیٰ علیہ السلام آیان منع کو اللہ ءِ حکم۔ تو اے کتاب ءِ تہا علم و حکمت و حکومت، اے تمامیں چیز اے کتابانی تہا موجود بوتگ۔ چیا کہ اے کتاب کاینت پہ معاشرہ یعنی چاگردانی اللہ ءِ حکم ءِ مطابق ہور و ہمدستی ءَ زندگی گوازینگ ءِ خاطر۔ و اے ہما صورتے ہم بوت کننت کہ ہمے کتابانی مطابق آ راج و قومانی سرا حکومت بہ بیت۔ ہما حکومتے کہ بی آ اللہ ءِ حکمانی مطابق، اللہ ءِ امر ءِ مطابق گوں آ مردمان رفتار بکن۔ دیگی ءَ را بدنت، نہ دیگی ءَ را مدنت، جنگی، امنی، سلامتی، ہر چیزے کہ بیت، ہر کارے پہ گومگی بیت۔ و نبوہ، ایشانی نسلانی تہا پدا ما پیغمبری برقرار اشت۔ حضرت ابراہیم علیہ السلام ءِ نسل۔ تمام نبوت چہ حضرت ابراہیم علیہ السلام ءَ رند کہ پدا گندے ما شما، پدا تمام کائیں حضرت ابراہیم علیہ السلام ءِ نسل ءِ تہا کائیں تو اوشت۔ حتیٰ کہ اے امت ءِ آخری رسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسماعیل ذبیح ءِ بچ و اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام ءِ بچ، بیت اللہ ءِ بانی و تعمیر کنوک۔ و چہ آئی و رند ہرچی کہ اے امت ءِ کلمہ گوئیں روحانی اعتبارا تمام ابراہیم علیہ السلام ءِ اولاد۔ فإن يكفر بها هؤلاء، اگر تئی آورتگیں قرآن و شریعت و اے اللہ ءِ حکم و فرمان کہ اے رہتگیں گوستگیں رسول و پیغمبرانی سرا، اگر اے تئی مکہ ءِ قوم و راج اشانی کافر و منکر بی، پرواہ مدار۔ فقد وکلنا بها قوما ليسوا بها بكافرين۔ دیر نبی کہ ما پیش داریں شمارا کہ اے دین ءِ و اے نظام و اے قانون ءِ ما پشت و زور کرتا انچیں قوم یارا کہ وقتی آ قوم ءِ دستا کپنت اللہ ءِ اے نظام و قانون، گڑا پدا کفر ءَ نہ رو۔ آ قوم اہت۔ آ قوم چہ مکہ مکرمہ ءِ تہا ہم اہت، آ قوم پدا دردانگیں ہمسار ات۔ مدینہ منورہ ءِ واہند یک نوری شہمے اللہ ءَ چہ مکہ مکرمہ ءِ برز و بلندیں کوہ و غار و تلار و ہشیمیں برزگاں چست کو، مدینہ طیبہ ءِ کوچگ و میدان ءَ شت و ہنکینی گپت۔ فقد وکلنا بها قوما ليسوا بها بكافرين۔ گڑا آ پد اشانی کفر کنوک و منکر کنوک نہ بنت۔ و دومی حکم و پیغمبر، اولئک الذین هدی اللہ، ہمے مردمان کہ ہدایت راہ سرا، ہمے مردمان کہ اشان اللہ ءِ راہ دیستا، فبهداه مقتده، تو ہم اشانی راہ و رہبند سرا رہشونی بزور، ہمیشانی راہ و رہبندانی سرا برو، ہدایت گندے، ہدایت شوہاز کن، ہمیشانی ہمراہداری و ہمیشانی رفاقت دا۔ وتی قوم ءَ پدا بگوش، لا اسألکم علیہ اجرا۔ اے کتاب کہ من گون ایں، اے شریعت کہ من آورتا، اے رسول و پیغمبرانی کہ من شمارا راہ و رہبندانا سوج داتا و پیش داشتا، لا اسألکم علیہ اجرا، پہ اے کارا من چہ شما ہچ پیمیں اجر و مزدے نہ لوٹاں۔ اے کارا شمارا من مفتا کنان و دیاں۔ مفتا پہ شما من شپاں روچ کناں، روچاں شپ کناں، زار و فریاد کناں وتی رب دربارا کہ شما یکے بے ایمان مہ مرے۔ تمام اللہ قرآن و اللہ کلام و اللہ دین ساہگ چیرا بیائے۔ مزد نہ لوٹاں، منی مزد اللہ ذمہ آئے۔ ان هو الا ذکری۔ یاد کنے کہ اے قرآن، اے عام چیزے نہیں، اے معمولی چیزے نہیں، اے کسانیں چیزے نہیں، چوشیں نہیں کہ شما اشرا مان میارے۔ ان هو الا ذکری، اے پنتے، اے خیرواہیے، سر و سوجے، چمپچیے، للعالمین، للعالمین، کلیں جہانا، پہ کلیں بشریتا، پہ تمامیں دور و زمانگاں، پہ تمامیں ملک و ڈیہاں، پہ تمامیں راج و قوماں۔ اے کلمہ کہ اہتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے روی زمین سرا آبادیں یک یک انسان خاطران، پہ ہر یکیا مبیت کسی کہ چہ اے نعمتا و چہ اے دولتا بے بہر۔ تو ہدایت راہ ہمیش۔ اولئک الذین ہداہم اللہ فبہداہم مقتدہ۔ رسول صلی اللہ علیہ وسلم را فرمانی کہ تو ہمشانی راہ شونی بزور، امت را حکم شما وتی رسول راہ بر۔ پدا گوشت شما انجام کار عاقبت دروت و اللہ رحمتانی گورا اوشتی تو شما اودا پہ مراد و کامیابی۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت و فرصت اثر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے آخرت خیر توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔